گنجاتوں۔ چاہ درستگا یا نا؟ ہاں، ہاں، بیا۔ سنبھال، سنبھال یا۔ کار بائش میں رنگ میں سر پروشتگی تئی۔ میں دست سوت ہاں، بس تئی دست۔ ترا اے زراں بدے، نوکیں گجلیا بیار، اے زراں تو چون کنے جندمے؟ تئی زر منی حوالہ نے، تو منا کجا وتی دولت داتا منا، زر تئی وتی کیسگا آیا۔ منی کیسگا نہ آیا، ہم شپ کیسگا پٹگے۔ یا اللہ، میں دست سوت کا ہوا۔ لگنا انگو کا گتیرا بھائی۔ جلدی چایا ور برو باغا، میں دا سلک تو کشتا ہے۔ نگنے دے مائے رائیں۔ ہاں، نگنا بزی، ترا ہوں گدے کا نگن ورگا یا۔ ترا نگن پچک زور جان۔ اے میں وہ تو تام کشتا۔ چکانگا وابا اودا چکاں جو رکشی پاد بکنا، ما کنور بکنے، چکاں پاد بکنے، چے بکنے؟ اتی گامیشی چک منی ابرائے نذیراں، کتگ مناں داتگ۔ من دوا بدے آؤ۔ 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 برو باغا جندم بے۔ روگاں ڈگارا۔ کار بائی تئی درنگ درے، تی درنگا دیر نہ کنے جندمے۔ من نزانا یا ترا میں ما یلدا۔ من روگا باغا نا سبارگا کو صادقا روان دے۔ یا۔ پاد آ۔ اماں مالو ہے۔ در محمد پاد آ، در محمد۔ پاد آ اڑے۔ در محمد پاد آ یا۔ چون؟ پاد آ۔ آیا یل دے، برو تو ہوا یا۔ پاد آ، پاد آ برو۔ پاد آ۔ او، گتلا۔ برو، پاد آ، آیا مستا یا۔ پاد آ ربو، پاد آ۔ برو، برو۔ یا برو دے میں شاد ربو۔ پاد آ برو۔ بچا پاد آ تو مستا۔ ارے، آ روز کدی گئے تے تو نہ میزے۔ پاد آ۔ پاد آ برو دے میں شاد پاد آ۔ برو بے چادرا برو۔ رواجی مارا دور دے گنے کایاں۔ ہوش مر، ہوش، صدقہ پہ۔ کم بہتا دور دات کے کار پسرا۔ ہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر الحمدللہ۔ شکر ہاں، جوڑ ہے، دست ہے۔ شکر ہے۔ دگہ ہیر ہے۔ شکر الحمدللہ۔ رگاں کشتگا نہ نا؟ انا ایشان رگاں من نہ کشاں، تئی دلا من کوراں زاناں۔ نہ کوری گپ نہ، ایشان گرما جتا نا، گرما۔ گرما نہ جتا، من انگا سرا سوداں۔ ہاؤ، دگہ تو ڈڈ ہے۔ شکر الحمدللہ۔ انجا تو ڈڈ ہے۔ شکر ہے۔ ہاؤ۔ تئی چک مردم جوڑاں۔ ورا شکر۔ ہاں، گرمے ہونی ماشم برے ہمانگو بروں کنے ما۔ برے۔ ہاؤ۔ ہاؤ تو سراب ہے نا؟ ہاؤ ما سرایاں بیاریں۔ پیٹ اولا تالان دے، تو مرچی انگو چتو اتکگ ئے؟ ہنچو ٹرگا تو نانے بیکاریں مردم، بیکاری ہیں، بے دندائی ہیں، ما ہنچو ٹراں ٹرانا تئی باغ نے واسطہ، تئی باغا چاراں کہ ڈیرے تو ہمیں کو گشی ہے۔ او۔ او۔ تو گلکا بالے کو۔ ہمیشہ ہمدا ما سر پٹاں۔ نہ شپ کپاں نہ روچ۔ کپی بیڑیا ہمانگو کہیں سے مارا وہ گھیم پٹارا کٹو۔ بیڑی ترا نہ کشی۔ بیڑی نہ کشی، ما وہ ہلاساں۔ او، ہمیں بیڑیاں نہ کشاں نی سا پر نے۔ نہ بے بیڑیا منا نہ شپا وابا نہ روچا آرام۔ کلی پپ ساڑے تنگا گوما۔ پپ، پپ نہ سڑا منی۔ ما ہمیں بیڑیا کشاں نپس منی پر نے۔ میری؟ ہاں۔ داد رحیم نے وا کلوے راہ داتگی، اشتہان، اشتہان زی چہ مکران آتکا۔ ہاؤ۔ اشتہان نے میں کولے کتا منی نے وا گو اشتہان۔ بلے۔ کہ بیا گوادرا کارے، ہمیں جیٹیا انگریزی کارے۔ ہاؤ۔ مانی انچو دل مانگا روگا ہمانگو۔ کار وا شریں چیزے۔ بیکاری وا گرانے۔ بیکاری مارا تنگ کتا نی ما ہنسی سرونالیں کائیں پٹی باغا۔ ہاؤ۔ تئی گل کایاں نکاری روان گنداں، تئی بزگی آیاں۔ چون کناں، کنے ہو نبی، نہ کنے ہو نبی۔ ہاؤ۔ چار ڈگر استا گو، کمے و کشت والایاں پٹاناں وامداراں برتاں کمبہ۔ اے ہاؤ، پیری ما تو زمانی کی سنگتیں، تئی جٹکیں چاٹاں انگا آپائے نہ کپاں بیلو۔ گندڑے لڑانگ من ترا چون کتا؟ تو کتا کہ تئی ٹکٹ زر ہر رو من داتگاں پیری۔ او منی ٹکٹ زر مدام تو داتگاں کہ تو تانگری چکی ہے۔ تانگری چکی نا، چار ڈگر اتنا منی پتے ما تو وہ پٹانا داتنا، کستان سرا زر گپتاں ہر رو باسکوپا شتتی۔ او باسکوپا ترا ہمبرا دگے نہ رستا تو منی بڈا کپتگے۔ تئی بڈا من نہ کپتگاں، اڑے ما ہما روچی دلاوری بیتگاں، تو منا بڈ تا من دل پاکی بیتگاں، گشتے تو وب بیتگے چالاکی۔ او منی چالاکی پر تو بیایا۔ منی سوٹ کا مٹی چالاکی، تئی اودا مل لاپ تو گر رے کمبت بری ترا کنٹگی لگی تو چست بئے۔ انگت شاہ پر نبی ہیدا ہرناگے، مارا ہوں وتی پادا بوگوں۔ گپ و بازاں پولا۔ ہاؤ۔ تو پہ سلامتی گوادرا روگے؟ انچے ارادو داشتا انتی بات نصیب آئی بی۔ او نی قسمت بارے تو پدا کدی واتر بکنے۔ ہاؤ۔ من وترا باز پلتگ و وارتا۔ ہاؤ۔ بلے انگا ہوں یا ڈوکے ترا جنا۔ ہاؤ، یا چگلی انگا ہوں کا گوشت سگی نا۔ ہاؤ۔ ایتی ہمیں گونڈویں جنک نئے جنت۔ ہاؤ۔ اشیا بدے بنا پہ صادقہ۔ ہاؤ، اے تئی گے پیری۔ ہاؤ، اے منی نشاریں۔ او پہ کواٹ مرگا سہاک درویش نہ ویشی ء بلی تو۔ او انچیں گپے جتگ ئے۔ نہ انچیں۔ اے رموا کم بہتا مرچی منی گامے شنگو بستا۔ اے گوکے پیری تو کورے تو ٹیلگاں دیم دات اساں۔ گوکینگو آرتگ ئے؟ اے ہاؤ۔ ہاں، ما چماں کمیں گرش نہ کناں تو برات ئے۔ او وہدی وا گوشتا وا سال کہ کایاں ما 550 نی دل موا شورا پہ پیشی بہارگاہا۔ او انچیں گپے مئے پیریناں جتا پرزگاں۔ او در اول بریفتی نوحت دیاں گواہا۔ او چوش بی۔ روشنیں دیدوک چہ نظرگاہا نی تسک خامور بنداں دیر و گستاہا۔ چہ شادہانی شکار جاہا۔ پیری استی آخری ء کنچتیں دنتانی ہاں سست بند رہا۔ او انچیں گپے جناں۔ اوڑا بھی اسال۔ او بلوچ مرتگاں گا۔ او۔ میار جلیں ملوک۔ او با۔ آ راجانی تران تروشیں سروک، رپتاں وزیر ہاک ڈوک۔ او انچیں گپے جناں۔ پش کپتاں منی تئی ڈولیں نزانتکاریں گنوک۔ راستیں۔ لاپ غلاماں مثل گوک۔ او۔ چو پاچناں مست و جنوک۔ بلے۔ عزت کچمیں کاسلوک۔ دروک و دوچوک و وروک۔ پیری ہمساہگ ء تام بروک۔ تو چک پد نہ بئے، ہاؤ۔ بلے دلا پہ کارا زور دئے۔ ہاؤ۔ نی تو کدی پہ سلامتی روئے گوادرا؟ منا پیری کٹو باندات نی۔ ہاؤ۔ بس کہ ما مرچی ہوں شتاں۔ برو وار کار بکن، رول ما اوداں پدا نہ چے کار انگریز کار نہ بی، بلے کارے اوداں بے کارا نیائے۔ نا، اللہ حضور من چو نہ کتا کہ من دگہ برے بے کارا بیایاں۔ ہاؤ، کار کن۔ پیری وشے نا من رواں۔ بنینگا سبارگ ٹیمے۔ سبارگ نہ کنا رواں میتگا سرما۔ ایتی دستا بھی مزن پٹ پاتے نہیں بستا۔ اے دستا بلے یا بچے منا ہا۔ ہاؤ۔ در محمد نامینے زار پسر۔ ہاؤ۔ اشیا داشتا یا ککڑی۔ ہاؤ۔ من تگرد سرا لیٹ تگانو شوم 16 ککڑ بے منی دستا لگت بداں چورا چورا بکاں۔ ہاؤ، تو ساڑے تگے میری۔ ہاؤ، ہونا چو زگیں آپا دئیگیں۔ ہاؤ۔ پیری گڑا ما رواں۔ بنے ابا سبارگ ٹیم ایں، بچہ ہوں دیر کتا کم بہتا۔ نا، ما پیری رواں، ما رواں، ما سر با میتگا۔ اوڑا وشیں سلام دے۔ گنجا ٹنڈا سلام دے۔ علیکم سلام۔ وشیں نا۔ آستو بیا نارستان ریچے۔ بیا بچا جلدی مارا گرسا کو۔ ایر کنے من پہ۔ نارستیاں ابا۔ نگن پیمازاں۔ ہاں، کشت مارا اے پیمازاں، بنا رمبی، بنا رمبی اے۔ شپرو نارست میں نگن پیمازاں۔ تئی مات نوشی ڈالی لاڑ بدیاں، روان بدیاں۔ دو کجا اڑان پہ؟ کچکاں مردار کتنا۔ گار باتے کچک نگنا برو تی مات سرا بجان۔ ارے ماتا حال دے، منا پتا جت۔ ابڑے من مرتاں۔ برو تی ماتا حال دے، چکے حبرے بکن شما وتی ماتا حال دے، دگہ حبر ہا یا نہیں؟ دیر تیتا برو کتیرا۔ اے نصیب نا تگردے پچ بکا مردم نیندی۔ او سادے! سادے تگردا بیاتی پچ نیندی۔ او ما پکنی دھنک چہ ترا ہوں آرام نہیں۔ پاسی یا۔ بتا اے دے بابا تو گوتی ککڑا۔ ترا گو ککڑا آرام نہیں، دگہ کار آرام نہیں۔ ہاں، گوتی ککڑا۔ بس یا تو بار بار جتا نارست روانہ دے چکا منی نہ جنا۔ چکاں تئی گا نارست کلا دے بیاراں تئی تیلگا چے۔ اے گوشاں۔ سنپ پہ آئے گا یا۔ نہ نند کتیرا بئے۔ دوا مدے۔ دوا لاپ با ترا۔ آ، چے گپے؟ کاری صحیح ہے؟ آ۔ متی پولاد منی باغات کا بولا نگارا۔ پولادا چے گوشتا گوں ترا؟ پولاد ہمیں گوادر روگ گپاں جنگے۔ آ، ہدائرو منی کرا اتکان چو گوشتی۔ چے گوشتا ہدائرا؟ ہدائرا گوشتا کہ دادری ما کلو کتا کہ کیا بگو تو بیا اودا جی جی بنگے ہمودا پتر ما کارے در گیت کا۔ گوں منا ہوں ہمیں گپاں جنگے۔ آ، گڑا ایسیان چار گاؤں روگی۔ بیگایا برو سائلے بدے چارے بیا گڑا باہوں روانے وشت کاں۔ آ، شرے گڑا رہے نا۔ آؤ۔ تی ترا مدار، مارا و کشتا گرما۔ بتا سادے میشا کایاں دائیں۔ ما جان نہ شدیں، مارا مات اکل نہ، مئے شلوار تر بی، مارا مات لوگا بی پدا شپا نیلی۔ ما جان نہ شدیں، اڑے برے مئے۔ اے ناکو مولداد آئے گی، ہمرو مارا عقل دائے، کسانی ہوں مارا عقل دائے۔ ارے، ارے۔ ارے بیا بھائی، اے بیا رہے، ناکو مولداد بیا۔ اے بھاگ کا جلدی۔ ناکو مولداد آئے۔ سرکار کا بچہ۔ ما شمارا گوشتا دا کدی کنے شما ہمدا کائے کنڈیا، شما مزن نہ بیتا زانا، ہاں؟ بلے کارے شروعات کنے شما پتا دا کوئی کو ڈالا جنتے چے کنتے، مزن نہ بیتا شما شاد، ہاں؟ بچا سمبا دستا مپروشے۔ براتا ما دیر کتا بارے کجا شتگا؟ تو اے بچہ وتی جا سرپد کا۔ اما کپودر نگن داتگا؟ یا من نزاناں من چے کناں، من یکیا کپودرا ورگ بدیا، ککڑا ورگ بدیا، من نزاناں چے کناں، شما سوبی نے کجا بیتگتا؟ ما شتی جان شودگا۔ اری بکوئی۔ پسانی نے وا۔ نگن کجا؟ نگن چلا ایرا بچا رنگ توکا۔ السلام علیکم ناکو پیری۔ وعلیکم سلام مولداد، جوڑے بنے۔ جوڑے ڈڈے۔ شکر دا۔ حالاں دے مرچی تو منی میتگا راہ بوتکا۔ ما پترا حالے دے پترا گلو ہوں کنا۔ چہ گلوئے؟ اے تئی چکا منا دل سیاہ کتا۔ چون کتگا ترا؟ اے کایا کنڈی آپا جگا۔ ہاں۔ ایشا منی ول چی کتگا، حراب کتگا، ایشا تو سرپد کا۔ اے کمبہ منی گپا اے نظیراں۔ سرپد و کنگ لوٹاں بچا سادے۔ ہاں ابا۔ سادے۔ ہاں ابا۔ بیا انگو۔ اے مولداد اتکا گوں گلواں سادے۔ ایشی ابا۔ اے گوشی مولداد گوشی تئی چک کایاں اودا منی ڈگارا لتاواں۔ اے کنڈی آپ روزوا کتگ ئے۔ ابا دروگ بندی اے۔ مارا گرما جتا بیتا۔ ہاں۔ ما اشتی شی کنڈیا جان شودگا۔ ہاؤ۔ ہمودا جانا شودگا بیتگے۔ شی اتکا مارا زا داتا۔ ہاؤ۔ مارا زا داتگی بلے مارا بل۔ ہاں۔ ترا ہوں زا داتگی۔ منا ہوں زا داتگی۔ ہاؤ۔ بچا شما بل لے دری سوا زانا کہ میں دستا کدینے۔ سرپد کنا وتی چکا۔ یو خدایا برتا نی منی گما سرپد بی۔ دل سیاہ کتا، اے کتا مارا چیا۔ بچا سوت بھائی۔ انگو کن لتا دے منا۔ بچا مولداد سادے گوشی تو بے ننگیں زا داتا چکان گو منا ہو۔ وہ پیریں جاگہ کو دروگ بندا۔ تئی مالیں دروگ بندا۔ دروگ نہ بندا۔ بچا سوت بھائی۔ تو آتی راست گوشی نئے۔ مال کو بی بی سی چکان چیا کتا؟ ہاں، ما بی بی سی آں۔ تو گیترے موہی نئے۔ شاید ہے تو زانے بے ننگے۔ پادا من لوگ آتے۔ برا مانگو۔ پدا میں دست آئے کدے نے تا شما مارا کشتا۔ میری کوٹا کشی۔ میری کوٹا کشی۔ زندہ جلدی، زندہ جلدی، میری کوٹ لو۔ کوٹا گری بس۔ بوجی، بوجی، بوجی۔ کشے ما وارا۔ پادا دروگ بندگاں کو ارے پادا۔ پادا۔ دیکھ ڈنڈ ملامی میں سرائے دیتا۔ ما گوشتا چک پیت بھی ہمیں موئے نی مروگا تو پیتا گوشا۔ برو حال دا ہوتی نبسا۔ اے چاہاں گراستگاں نا، تی ہمے حکیمیں بچ درمانا کل لگے۔ تو وڑا وہ بیا وقت بگراز نا یا۔ تو جھورا کتگاں۔ جھورا کتگاں، وہ بازے چاپتی یار، تا انچو ما کتگاں، جھورا کتگاں، ربو بیا چایا ور۔ اے بلاہیں ترا۔ یا مگوشی ورگات کا۔ ورگا اتکا۔ بل بتا منی کاشی ہراب نہ کنئے۔ برو پہ وتا کاشی یے بیار۔ دگہ کاشی نہ، کاشی و دو بچرا۔ بجا ما مارا ورگا بل دیانے لٹا سر توکا۔ بہتا دل ہراب کتا۔ ہمانگو کاں۔ تا بل پتا وا پتا فطرت دبا نہ بے۔ دیانے لٹے سر توکا۔ تا او گنوکاں کو کپتگے۔ گڑا ما وا ساراں تئی دلا۔ بتا سوٹ بے میں تو چم کشتو۔ ہمانگو بے۔ ارے گنجا تو ایشی سرپد کر کتیرا بے۔ یا من چتے گنوکا سرپد بکنا۔ دگہ علاج بکنا نا۔ مارا نگن ورگا نیلی۔ بہتر ہے تو آئیے وہ بل لگو نا۔ جاو تو جھورا کتگا، پر دل کہتے۔ گڑا مار آئیے بدے۔ بگے جندم بے۔ وار چایا۔ خود بے بچا۔ صادق بیل کجا؟ بارے کجا شت من نزاناں۔ یکی استاد ریتکگا۔ یکی استاد داشت۔ ہمیں استاد و حکیم و دگہ ٹاگار و دگہ شعر و شاعری۔ بچا سد بے۔ جنانے لٹے سر توکا۔ چا بدی بلے جور کن۔ یا ما نزاناں چارے چاہتگا تو چکا چک کتا اتارا وا۔ ایشی دست نہ اوشتا۔ آرا ہوں سوت کا کم باتا میں سر پک کتا۔ بچا پاد کائے نہ آئے۔ آ چایاں ور جور کن۔ صادق زئیاں گوانکاں بلے نگن وراں۔ بچا تو میں گدان پیسے نے ہمان گو پائے۔ چکا چے بھی دیا، بیچاری چے اے بھی درد دیا۔ نہیں نی۔ ما رواں چایاں گرم کنا تو اندا بے۔ بچا سرد بئے۔ ترا ہوں آرام نی، ہمانگو بئے، جندم بئے، ماریں تمانی لوگ آئے لیٹ ہیں۔ نگنا کر۔ آرگانے صبر چایا گرم کنا۔ جلدی کا، میں لاپا مشک تچگا۔ مرچی من لگا انت سٹائے۔ آؤ، میں پہ تو جوانی چے سٹا لگائنگے، باری تئی گے۔ چرا تو ہچ زام جنے۔ جمعہ میں میڑے جمعہ۔ چکا جتا؟ 500 جتا۔ 200 منا دے گا۔ چی کشے نا؟ 200 منا لوٹی۔ ترا دیا اڑے، ترا دیا۔ اے سال ترا خبرے زعفران، بلاوڑ، مورپور جو منی کٹتگا۔ تم 200 بدل بدے گو۔ او یار روچی یکی خوشی نندے۔ مارا بدنام کنے۔ منی استاد کس نہ کشتا، من چو کشا؟ او۔ چھ برے شما جاگا جنگے۔ آ چایا ورے، کریم کوئے؟ اما کئی جستا ہے تو؟ کریم مکے۔ کریم مک؟ آؤ۔ کریم مک مرچاں باز دیرے مارا چے۔ یا چیا دیرے، سجے روش مارا کو گونے انگا دیرے۔ ہاں، اسی مرچاں من نوراللہ ستاراں۔ انی بیگائی منا ملے۔ آؤ۔ چینی من روگا نورکان طرزا سکاں کا۔ بس صحیح، انگا تو ہوں محنت کرنا، انگا سر ہوئے۔ ارے وہ، انگا تو کچا ہے، انگا محنت کرنا۔ ہاں استاد۔ بچار انگا ہے۔ ہاں استاد۔ لالا، چے غزل۔ غزل ءَ بل تو تئی کسے سودا بے۔ چے غزل، مرچی ما نصیرے غزل اشکت کن استاد کرا۔ اللہ اللہ۔ کمار چمے تنک دے۔ تئی عشقا منا بیمار۔ بل نگنا بار۔ ارے تو بل نی ما گرکاں را چے غزل۔ تو نند درتگیں بوٹ شور مکا۔ اڑے ما نشتگاں۔ چے غزل ادا کمار چمے تنک دے۔ واہ واہ۔ تئی عشقا منا بیمار کتا۔ اللہ تو غزل پدے پدے ایک رندے۔ ایک رندے غزل۔ ما رواں واپس ما غزلی نہ ہم۔ برے اڑے واپس نہیں۔ من اڑے وابا نہ گتا شمی کاتری کایاں واپس ما چپ ما چشاں استاد اچیں غزلی۔ واہ، میں آئی چے کنے مجبوری۔ یا اللہ۔ بزگیں پیری نا مرچی ترا واب نئے۔ اے، اے، گنجا تو گپے ترا گوں بکناں۔ آؤ۔ من گوشتہ اے نیاڑیانی پت و ماتاں واب نئے۔ بلے اے ما وتی مردیں چکانی حالاں گندانی منی گو تئی واب دروگی۔ ما گوشاں بلکہ روچے شر باں۔ اے واروا ہدایا برتا، ہدائی گنوکی۔ بلے آیاں نگندے چو نراز آیاں واباں۔ یا ٹکائی اوں سد نیست نئے۔ صادق درستاں چی مستریں۔ تو وہ کمیں حیال کن۔ کنیں۔ لوگ سر ہوں درتا، لوگ حال ہوں اتکا ایشیں۔ گوں پولاتا ما زبانی کتگا، بلوچی۔ ہاں۔ پولات چکونی است ورنائیں، جوانیں۔ باندا تو پوشی بلکہ آہوں کئے رسی۔ ہاں۔ ما اے چکانی توکا منی دل گواہی نداں کہ صادق کو پولات چکا سالوں کو بھی۔ انا پیری مگوشے روچے وشر دئی۔ او دل نداں گواہی کہ سالونکانی مراداں گنداں۔ انا انشاءاللہ تا گندے باندا و شر بیاں کار کنا پہ وتا۔ اشانی شری دروگی۔ بزگیں پیری اللہ سرا ایر کنی، بزگیں پیری وس، اللہ سرا ایر کنی وس۔ واہ، ہن دروگی وار۔ وس، بزگ وس۔ نشان ترکگی ہن نہ کنا، نوشی پتی پیریں، کلگیں، جکگیں، تپیگیں، چطوریں۔ اے بچہ تئیگاں ٹکائے پر نے گنجا تو۔ شام بہاری کئی، ہو یک گپے جتا وابی اے نا۔ وس دلا وابا دے وس۔ منی دل گواہی نہ داں واہ۔ بس۔ اماں، نگنا دیت۔ ہاں۔ مرو ککڑ چکر رینگا۔ کپودر ورگ داتگا؟ آؤ۔ تو کجا پیدا گئے؟ یاد رب شیدا تی۔ اماں کو گئے؟ شا برو یا، اماں کو شیدا منا دل سے آ۔ بیا، بیا، بیا۔ بری اماں کو گپ کنی۔ تو واو دا یا۔ او ما۔ ہاں۔ من روا جنگلا۔ برو تئی دشمن چے کنے جنگلا؟ رو درمان چنا بلاوڑ مور پشو۔ برو، مدد با۔ وشے ما، من روگا اگا پت کئے حال دی، بلکہ من دیر آتکاں۔ ہاں، پت کئے شما کار مکنے، برو۔ وعلیکم سلام۔ تو دگہ خیر ہے؟ تو شدی تو انٹرویو دیگا نوکری کے بھی؟ کالی رو گائے گئے امیر جان یار، کہ چی مار ہے ساری امیر آلی چی مار غریبانی تو خدا حافظ ہے۔ او ادا انچش ہے، سفارش تو دے کس نہ لگی، سفارش ہے، رشوت ہے، چیز بغیر نبی ہچ۔ ما اس کو محنت کرے تو محنت کتا، اس کا چے کتا، ہچ فائدہ نہیں۔ اگر یہ ملک ہے ہمیں حال ہے تو خدا حافظ ہے۔ او کجا ملک ہے؟ پاکستانی۔ ادا امتحان دگہ دیا پاس ہاں دگہ، انٹرویو دگہ، نوکری دگہ لگتگا۔ کہ پتا اکا محنت کو، کودال جتی، رمبی جتی، پا ترا کہ بری بچ وانی باندا شر بھی۔ بچ سے تو ونتا باز، چکا نے انٹرویو داتا اور نوکری دگہ ملتگا۔ مرچی ما ہمیشہ پشتا ہیں، ہمیشہ نے بلوچ کار نہ کنا، چے نہ کنا، بلوچ چے بکنا۔ امید بلے پیسہ یار، برے یار، چائے موڈ بیگے یار۔ او ستا چائے تی موڈ ہے کہ منی کا کنگنا ہے، وقت بے روزگار ترا خبرے، منی کا زرے نے۔ ہاں، خبرے یار، ما وانی انٹرویو داتا آ گیا، ما وا سفا کنگا۔ اڑے، شمے چائے مسئلہ ہی گل۔ درممت ککڑی نشتا نا ہوٹلا، ہائی ککڑا تعریف دے، چا، بوتل، بسکٹ۔ درمان، السلام علیکم۔ وعلیکم سلام۔ ماشاءاللہ یار، چی مرگے۔ ماشاءاللہ، پورے ٹارزن خاندانی مرگے ہو۔ یار، ہما مرگے۔ شاہ رخ خان۔ یہ ہما مرگے جمعہ مرگے اس کے پنچا جتی۔ ہما تو نہیں؟ ہاں۔ درمان تی میڑ کدی گے؟ جمعہ۔ جلال مرادا، جلال مرادا، ایلو کامو۔ ارے، ہمارے کامو۔ ارے، ہچ نہیں کوکر۔ یکیں پنچ مارے شی دیما۔ ارے، ہوٹل سائے چاہ بیار۔ بلائی بجے۔ ہاں، تو بجے نہیں۔ چی مرگی؟ ہاں، مرگی ہے، شما یکے یکے روز آتی پنچا۔ یا اللہ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا ترا ہیرے چو جڈی ئیگا ایکو نشتگے؟ گڑا چون کناں؟ مات کوئیں؟ مات شمے مات ایں، دپ پچیں لوگ نیلی جونوار پیما۔ گڑا منی برات کجا؟ برات وت یکے ہمے حکیمیں سوبی شتا جنگلا، شپ اتکا اشائیں دنیگا گاریں۔ او یکے ہمے ککڑانی دمبیں، بلے پلانیا گوں میڑینانی، بلے پلانیا گوں میڑینانی۔ رمویں او مات دمبیں لوگ پہ لوگاں تچان، تچان، تچان۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا مرچی تو چو گی مرتگ ئے۔ اور گی نہ مراں گڑسا کوراں۔ ترا وا گڑسا کوش تئی دے نقشہ تے چلے آرگا یا۔ ترا گڑسا کوشتا ایر کتا۔ اے توپو منی دیما ایر کتا۔ ابا، وتی مبارکیں دستا شاہ رخ خان بڈا بجا، بلکہ جمعہ کٹی۔ او ہے، ایشی کٹگ بیا کارچے زرتیں نارشت کتیں، شرترا الار کتیں۔ تو منا دور داتے، بلے منی شاہ رخ خان دور مداتے۔ باں یکی مائیگیں۔ ہاں، رولتگ، رولتگ پیداگیں۔ ابا، سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا، مرچی ترا درمانا پیدر، بلاوانا مر پجو انگی پترکا۔ اس درمانا سرا بجاں وتیگا۔ مرچی شی ناما مگرا شیا گڑسا کشتا یا جنگی گے مرو۔ چکانی ناما ہوں مگر تئی ابر دپر اول دگے میتگی آئے رو۔ یا ترا وہ گڑسا کشتا۔ بس کن، جندم بئے۔ شما بمنے جندم بئے تا، ایشاں اودا منا کشتا ایر کتا۔ پادا بچا وتی درماناں برواں گوں مات سرا بجنے۔ سجے روچ محنت کا، محنت کا، شپا بیا پدا ہماتی کرنڈگیں۔ کرنڈگ، کرنڈگ، چو۔ ہاں۔ تکو آرتو مان نے۔ آرت کجا کتگاں؟ شمارا پتکا داتگاں، کجا کتگاں؟ ہو، ہو۔ بچا سد بئے تو۔ چکانی اپال اتکا اشیں۔ آ کریمکا بار بلی پس ٹنگتگاں شتا ما شاعرانی دمب ء۔ یا حکیمے جنگلا بیتگ و جنگلا بیتگ نوکی اتکا۔ یا درمحمد ککڑ بگلائینی برے انگر رو برے آنگر رو کئے میڑینانی۔ کجا میڑینیت؟ کجا کار کنائے منان ترا لاپ دیاں۔ ترا ہما ہبر یاد ہے فقیر محمد تئی برات ہے؟ تئی برات ہے؟ تئی برات ہے؟ منی برات نہیں۔ انا تئی برات نہیں نا۔ اچھا، سود بئے۔ جی اندے دگہ متا پہ و چکا۔ شما کئی چکا شرے؟ ما ہمیں دوئینانی۔ گڑا فقیر محمد کئی چکے؟ آہو ہمیشانی۔ یا۔ تئی چکے سادگا سوزے داتی۔ ہو۔ کہ برو تو اسکولا، اسکولا نشو دو شاما جتی تو آئی انچیں زا داتاں بے ننگے۔ ہو۔ تو آئی انچو کو آزار گتا شتا آئی گوادرا نشتا، گوادرا سے شتا ادا ایرانا۔ نیشی آئیگی کہتے برو آئی جوڑی کا۔ من نی آئی وش اتکا نرواں کہ دبئی آ یا ایرانا چے بے وشی آئیں سائنٹے و گد پک گرگا اتکا۔ انا برو آئی جوڑیاں۔ من نرواں کسی جوڑیاں۔ انا چیا نروئے؟ منی واک نکاں۔ نکنے کے گوشتا جدا بی؟ ای و جدا نوی بلے ترا بدا چونے ہما گو بے سار پتا۔ شیا مکو شیا تو شیسا گتا براتا شیسا گتا ہے و مرگی گی۔ سمجھائنی۔ ما وشی خدا بہ سمجھائنی او گنوکے۔ اے گنوک نہیں، تو گنوک کتا۔ بچا تو میں دل بد کتا گنے ربڑا۔ پادا، پادا ترا گوشاں۔ پادا، پادا۔ ہبرا سرپد نہ بے تو۔ برو ہاں، پادا۔ جاؤ در محمد۔ ہاں۔ شما یار منی پیرے پت جتا بے عزت کتا۔ وتی پتا من پہلا زاہ آتا، منی پت بھی زاہ آتگی۔ کنڈیا جگہ، واللہ جگہ، منی پت شمارا خبرے کا پتہ کاش وتی پت کرا دروگ بندے۔ ہاں؟ گڑا وت پی بی سی و بی نا۔ پی بی سی مبی اچھا۔ ادا چا، لمبارا بیا، لمبارا۔ برو بیار آئیو۔ تا گارا بی بی سی چکا ما اڈ کرائیں نا۔ ما دل آئے، اصل مدر ما دل آئے۔ گوں گل لیلا شما دل آئے، زار بوتا دوستا منا مدارے۔ یعنی لٹی لٹی سر توکا بل ٹک ٹک مئے سر و درد دیں۔ ہرچی روچ بجاں باغا کوڈال، بجاں بجاں بیا لوگا دمانی آرام کنے، شمے دا سیر بر کو نہ بوری۔ شمے مات کوئی؟ بارے مات کوئی مارا وہ خبر نہیں۔ گڑا شتا میں شدری میتگا چلم کشی وتی پپڑان ساڑی نی۔ نیلا ما بی بی سی چکا، نیلا ما بی بی سی چکا، نیلا ما بی بی سی چکا۔ توڑے ککڑا وہ ڈبا کا۔ بچا ترا کیا چو پارمی ککڑا پات کا؟ ابے بی بی سی چکا۔ بی بی سی چکا لانچا شتا ہوا۔ اڑے دریا گنجے کپتا سجی میتگ بچے کتکا زانا میں ٹکر۔ کدی اتکا؟ منا ششتگی، ٹپتگی، پرنتگی، باقی تاپا دے چلتا۔ منی برات چما برانی بیرا گئے۔ برے اڑے کریم بو، میں برات کپتی نے چے برے بیرا گرنی۔ اڑے حکیم برے، برے شی بیرا گرے شی باہر دے۔ برے اے ٹیما کریم بخش کوٹ لاملی ردے گرنی۔ ادا اسے بی بی سی چو کنا رشتہ، جا گرتی جو رنگیا پچ پچ کنتی۔ یہ کیا کرے تو؟ منی برات چیئے جتا تو؟ برو کالا کمرہ جا۔ چلے برو ترا شما۔ برات چیئے جتا؟ گشتو برات چیئے جتا؟ موتا چہ چوروے بیتا، یتیمے بیتا، بے کسے بیتا، پیرے مردے شما جتا بے زر کتا، تی برات ما انگت شما برات بیتا، جتا کا جنانی۔ اے دستا گندگے نا، ایشی ءَ گوں من یک کشا برنامہ پر پر جو چکتا۔ مرچی من اے دستا ہوں ترا چوپاں۔ ارے برو اچھی بے باگے پتے چی راتے بے پیدے بچ تا جبتا۔ اے بدنام والے، ارے جلدی بدنام والے، ارے بدنام والے۔ جلدی، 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 جلدی۔ جلدی، جلدی، جلدی۔ پتہ بنندے دا۔ اے کئے را چور رسوا کتا؟ پادا بچہ۔ پادا۔ او درتا ہوتا ہونا اور ریش کتا ہوا۔ او چے دا مردم نکنا، عرب نکنا لاتے۔ مولداد۔ مولداد یار، بزگیں مردمے۔ تئی چو کار پدا گندگا منا نہ لگی تو مولداد بچے۔ نہ، مولداد شیطان شریف شاں۔ بس۔ ہمے تیزیں ہبراں گوں مرچی ما اے حالت ءَ رستگیں۔ عزت مکنے مستریں مردمے شما۔ یک مستریں مردمے شما دیوان ءَ کئے شمارا اے تمیز نیست ایں، اینوں چتو ہبر بکنے ما۔ ہمے کچکانی دیما شما دپا کشگے۔ ہاں بچا، ہاں بچا، تو کئی چکے؟ پیری ہے۔ پیری ہمشیں، ہمے لوگ نی کشی ٹاپو ٹاپروں۔ ما ہمے بزگیں پیری چکیں۔ شما بزگ نئے، اے تی براتیں آئیں۔ آئی مات سجیں روچ ہمے ککڑانی میڑینگیں بے زبانانی۔ حقاں گپتاں مرچی چہ چتوریں۔ نہ رنگے استنی، نہ صورتے استنی۔ اے مرد حکیمے۔ تری مردماں بڈی۔ پیری مئے ہوٹل دپا چہ روگ ءَ تاں درماناں بہا کنگ ءَ 5 5 روپیہ شرم ہوں نہ تی کارانی پدا۔ اے مرد شاعرے۔ اے غریبیں مردمانی کار نہ انت۔ تو دگہ سنگتاں، سنگتاں وتیگاں پورو ئے۔ شما کدی شر بیتا؟ شما وتی پتے حالا بچارے۔ سجیں روچ رو تاں جان رمبی، جان رمبی، جان رمبی۔ مرچی ما بیگاہ دیت منا گریوگی ہے سر کو۔ آرا سوارا آئے گئے غریب۔ شما اڑے کمو لج نہ بی وتی پسرا۔ کمو وتا بچارے۔ دگہ چے کنگا، شما چے کنگے تا؟ بس ہمے جی بودکاست کے دادائی گیری ءَ، اشی حالا بچار چتو کتا غریبیں مولداد بچے۔ شما چار کسے ہمے یک گلاشے، شما لج نہ بیتا؟ بس شرمی ءَ برے یار۔ منا مرچی وتی سرا سک افسوس بئیگی۔ یک نصیحتے من شمارا کناں، شما منی چکے براتانی حساب ءَ۔ مئے سردار جو جان نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینتگ کہ دشمنے جنگا چہ آئی ءِ معاف کنگ ہزار درجہ بہتریں۔ شما ہوں براتے، پادا یک دگری دستاں بگرے۔ دست ما دست بیتا، ہرچے بیتا۔ معاف بکن۔ معاف۔ معاف۔ برو بچہ، پادا سے جلدی۔ ترا خوش پر، ترا باز ہے، معاف بکن۔ ارے ملا عبداللہ، ہرچی فیصلہ ہو بیت، تو برات کتی، ہاں؟ ہاں۔ اے بخشلا نے؟ ادا نشتہ؟ شہر بازار یلداں۔ ہمو روچ کئے ہمے درچک چیرا نندیت، ہاں۔ او یار، چی چی ایں؟ ہوٹلاں، شہراں، بازاراں یلدا کئے ادا ایکوا نندی تنا۔ برے مرچی شی درد چی گما کونچیں۔ مرچی یار شی درد گم جست کنگ لوٹاں۔ برے مرچی جست کننے۔ برے۔ برے۔ علیک۔ وعلیکم السلام۔ تو جوڑے؟ درد؟ اے کل ہے رے؟ اے تو میتگا، اے بازاراں، اے ہوٹلاں یل دے، تنہا کائے درچ چیرا نندے، آخر تی درد و گم چیاں، مارا ہوں بگو۔ بے صادق جان، اے درد، اے رنج و گم، اے درد و دور، اے ابیتکی، اے ایوکی منی زند ءِ ہمراہ انت۔ پما اے گم، من گمانی لیبوکاں۔ پما اے درد، من دردانی ناروکاں۔ پما اے رنج، من اشانی زانوکاں۔ پہ شمئے گوشگا اشاں اے کم نہ باں۔ گم گوشگا چہ دیر نہ باں، کم ضرور باں۔ انچو کہ وشی ہیالانی گوشگا چہ وشی باز باں، انچو کہ گماں گوشے گڑا گم کمتر باں۔ مرچی وتی دل ءِ حالاں بگو، مرچی بگوش مارا سئیناں وتی دل ءِ حالاں۔ بدے دستا منی، دستا منی دوست۔ بدے دستا منی، دستا منی دوست۔ او منی حالے مکا جستا منی دوست۔ او منی حالے مکا جستا منی دوست۔ ہما گرانے نا دل درستا منی دوست۔ ہما گرانے نا دل درستا منی دوست۔ منی حالے مکا جستا منی دوست۔ کول واریں، او بہارے موسم کول واریں، چمن اوستانی گیری مرچا منی دوست، چمن اوستانی گیری مرچا منی دوست۔ منی حالے مکا دوستا منی دوست۔ غم و اندوہ و درد و آزگیں دل۔ او غم و اندوہ و درد آزگیں دل، چہ بن بنداں، بن بنداں، چہ بن بنداں دلوں سستا منی دوست۔ منی حالے مکا دوستا منی دوست۔ صحبت و تران، گجارے وش نیاتکاں صحبت و تران، اے حالا ہم منا گپتا منی دوست۔ اے حالا مانا گتا منی دوست، منی حال متا دوستا منی دوست۔ سر تئی پرواہ مباتی، او سر ساہ تئی پرواہ مباتی، منی وفات برگشتا منی دوست، منی وفات برگشتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ ایشومیں دلا چے بود کاری، ایشومیں دل پدا چے بود کاری، جگر گوں کنٹگاں سکتا منی دوست، جگر گوں کنٹگاں سکتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ منا گوں تو منی دوست ہچ گلہ نیست۔ او منا گوں تو منی دوست ہچ گلہ نیست۔ من دیریں دل وتی ششتا منی دوست، من دیریں دل وتی ششتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ زپ بی چولاں گوں بانل، او زرے زیراں، زیراب بی، زیراب بی، زیراب بی۔ او زرے زیراب بی، چولاں گوں بانل، امیتانی تیا پرشتا منی دوست، امیتانی تیا پرشتا منی دوست، منی حال متا جستا منی دوست۔ گما گرانے نا دل، گما گرانے، گرانے، گما گرانے نا دل، جستا منی دوست، منی حال متا جستا منی دوست، منی دوست۔ من وتی سرا نازے، کجینا دور محمد؟ 1500 شرط بستی، کجا رو نا قبرا رو جی؟ ما وتی پیسہ گرانی نیلانی۔ مانی بیتا۔ ککڑا بر زمو ڈبا کا۔ یا اے بیٹا روپے۔ بیٹا وت روپ۔ آ کہ من روپانے، ککڑ شبے کا من روپانے۔ زمو بیٹا روپ۔ بیٹا روپ برو۔ پاپا ادا وقت انی ککڑا رشتہ۔ جا بچا پہنچے ابھی آیا پاپا۔ اے بے ایمانی ءَ بیتا۔ ابا آئی ککڑا مئے ککڑ چم کشتا، آئی ءَ بے ایمانی کتا۔ ککڑ زانا شما میڑینتگا؟ او۔ تئی سدرک دروگے در محمد۔ اے بے زباناں ترے میڑینے کور لنگ کنتے۔ خدائی حقے شمارا نہ جا۔ مارا وا خدایا گتا شما کار پد اتکا ایشاں۔ واجہ سلام علیکم۔ شما جوڑ ڈر شر جوڑ، طبیعت شمئے وش ایں؟ واجہ ما آرتا بھلاں وڑ مورپجو انگی پترک زارے زارک بکمی دار جنی ناکن۔ اے درمان چونکہ جوان، پیرمرد اور کسانیں چکانی واسطہ باز شریں درمانے۔ اگاں پیرینانی دتان رتکگاں تو دوبر کایاں۔ اگاں کسی ءِ مید رتکگاں تو دوبر کایاں۔ اگاں کسی دیم کرچکیں تو دوبر شر باں۔ اے منی انچیں درمانے شمئے کسی کرا نہ ملی، نہ ہی اے شمئے میتگ و بازارا ملی، سوائے عبدالحکیم جان کرا ملی۔ اے درمانے قیمت ناکو 5 روپیہ، صرف 5 روپیہ۔ واجہ 5 روپیہ۔ ناکو 5 روپیہ۔ واجہ توزیر، اے قبضیت، لاپ درد، سر درد، پاد درد، درستانی واسطہ شریں۔ منا بھی درمانے کا تعریف کنی۔ بزی واجہ۔ کہ منا نہ با۔ واجہ تو نظیر ہے؟ اے درست واسطہ شریں۔ ہاں، یہ تو بار چنچک دندو کتا۔ اردہ پتہ کمیں۔ اگا بیت تئی بات۔ واجہ 5 کلدار نے، ٹھیک ہے۔ واجہ دگہ کسی ءَ لوٹی بگوشے منا۔ ناکو تو۔ ٹھیک ہے، چوشیں مردم منی دائرہ نی۔ اے درمان شمے کارا کایا نہ آیا، بلے 20 روپی منا ملے، منی کار شر بیتا۔ بخشی۔ درشان کن وتی دل ءِ حالاں، بگوش ئے مارا۔ بخشی، اے مئے سئینانی ضد ایں، مرچی بدے وتی دل ءِ حالاں مارا۔ سوچے چیا موجیں دلا، دل سوچگی دارے نہ انت۔ اے مندریکا گندئے، اے منی لال ءِ داتگیں داد انت، من ایشیا چہ بے حال نہ باں۔ لال منا سک دوست ات، منی زرد ءِ اومان، منی اوست ات۔ من وتی پت روان دات کہ منا پہ لالا زامات بکن۔ پتا منی زاماتی ہبر برت، آیاں قبول نہ کت۔ گوشتی شمے تئی چک محنت نہ کن، کار نہ کن۔ گڑا آیانی گپانی وجہ ءَ چہ من محنت کت، کار کت، پہ وت لوگ بست، پہ وت جاگہ بست، سور جت، سجہیں چیزانی تیاری کت۔ پدا من وتی پت روان دات۔ آیاں منی ہبر قبول کت، منا زاماتی ءَ زرت۔ منی سیر ءِ گر و گیش ات، منا لال سک دوست ات۔ من و لال سک وش اتیں کہ مئے دلانی تمنا پورا بئیگا انت۔ بلے چون اچانک چہ منا لال سست و جدا بیت۔ من گوں درد و غماں، لال مقیمی جاگہ بیت۔ جدا بیت؟ چتو جدا بیت؟ آ ملکمیت ءَ وتی مال کت۔ آ ملکمیت ءَ وتی مال کت، بلے لال شتا یات دلائیں۔ پہ گل ءِ عشق ءَ من چو جلایاں۔ چہ منا برت ملکمیت ءَ منی دوست، لال ءِ داتگیں دردانی من ہدایاں۔ تئی جاگہ دگہ کے بیتیں؟ تو وا گنوک بیتگا، یا وا چرس کشتگی تی، یا شراب وارتگی تی، یا خودکشی کتگی تی۔ بلے یار، شاباش تئی دلا، شاباش تئی دلا۔ تئی جنتا وتی کلا بیارا۔ تو بھی کمے محنت بکن، ترا جنت کئے رسی، کمے محنت بکن تو۔ پنتے دیاں۔ اگر ماتے و پتے یک بچے ورنائیں پوت بہ بی، آئی ءِ پوت بیگا گوں ہور مات ءُ پت ءِ ارمان ہوں ہمودا مراں، دپن بیاں گوں۔ من پمیشکا شراب نہ وارت، خودکشی نہ کت، گنوک نہ بیتاں کہ منا ذمہ یے است ات۔ ٹیم بیتا، شما بھی زانے اسریں۔ بریں، بریں۔ نماز کنیں۔ بریں۔ اڑے چے بیتا منی پتا؟ ابا، کئے چیا دانا، ابا چے بیتا یار؟ پتا اڑے باز زہر وارتا۔ ابا، میری طرح چے بیتا، بارے ابا، ابا، پتا چار ابا، ابا، کچے ارے۔ او پیری سایہ یلتا، ابا، پیری مو، ابا، تا، ابا، تا، پیری مولے، پیری، ابا۔ بیچارے پیری چے بیتا، بے فکر بے، اما بے فکر بے، انی گولی ہے، دے، انی گولی ہے، یلتا برے ڈاکٹر برنی۔ مرتی ڈاکٹر حکیم صادق بارے کجا نرسکا کئے کری موسا مرتی مئے وا شتا یا اللہ مرتی اب پیری مرتی منا وا چکا چارا کجا والا والا ما وا شتا اللہ بارے کجا۔ آ بھئی، انچو وابے پورا مئے بلوچ قوم۔ ڈاکٹر، او ڈاکٹر، وپتگیں مردانی میش نرکاراں۔ داں کدی مریضے بیئے، من ہم راہ چاراں۔ ساجد، چون طبیعت؟ اے شربت ما وارتا، انگا گندتر بیت ما۔ شربت وارتا گندتر بیتے؟ چیچو چمچی وارتا؟ مئے لوگ چمچی نہ بیتا، ما 500 پرے وارتا۔ ہاں؟ 500 پرے وارتا؟ اڑے بلوچ، اے تو چے کتا؟ ما ترا کو سہ سہ چمچی بوار۔ اے تی حالت ارچا؟ آستی کا جار کا؟ بٹنا بند۔ چنچنی کا وان گئے؟ نومی کا۔ ڈاکٹر! او ڈاکٹر! ٹھیک ہے۔ چے کشی؟ توکا بیار ایشی، توکا بیار ایشی۔ چے بیتی؟ ڈاکٹر، باغا زہر چڑھے ہوئے تو زہر گتا۔ زہر گتا؟ کیا وہ زہر گتا؟ جنینا وہ زہر گتا۔ یہ شرے نا کو یہ زہر نگے۔ یہ خبر کہاں، یہ نا کو زہر نگے، نا کو او کہاں دیو۔ تو ڈاکٹر نہ سٹ، برا چے۔ دپا بچکا۔ اے توکا چے چبر کشتا؟ نہ ڈاکٹر، مشوک دپینی۔ مشوک دپینی، اے زہر کم مشوکا زیادہ گتا۔ شنی میں درمان دیا، یک سچنے اودا بجنی۔